آزمانک بت، نبشتہ کار الطاف بلوچ، توار سمین ارمان۔ آ وتی شہر ءَ ایوک ءَ، تیوگیں شہر ءَ دگہ کسے اوں نیست ءَ۔ آئی ءَ ایوکی وش بوتگ ءَ، ہمے واستا اے شہر ءَ دگہ کسے آباد نہ ءَ، بید ءِ آئی ءَ۔ شہر ءِ جلوہ ءُ ندارگ انچو دلکش ءَ کہ مرتگیں دل بود کن۔ ہر نیمگ ءَ شیرکنیں آپ ءِ کور ءُ جو تچگ ءَ اتاں۔ باگ ءُ باگیچہ سبز ءُ آبدان اتاں۔ ہر تہر ءِ مرگ، دلوت ءُ جناور شہر ءَ است ءَ۔ ہر روچ شہر ءِ یک نہ یک کنڈے ءَ جمبر ساہیل اتاں ءُ ہور گوارگ ءَ۔ ابرم ءِ دلکشیں ندارگ ءِ ہمراہی ءَ موسم ءِ حساب ءَ اے شہر ءِ بدل نیست ءَ۔ ہر کجام شری ءُ زیبائی کہ یک شہرے ءِ واستا المی ایں، آ چیز اے شہر ءَ است ءَ۔ آ اے شہر ءِ یکیں واہند ءَ۔ آرا ایوکی ءَ ہچبر بے تاہیر نہ کتگ ءَ ءُ آ وتی ایوکی ءَ سک شات ءُ گل ءَ۔ یک روچے آئی ہیال کو کہ ہشکیں نندگ ءَ ناہ ءِ گڈگ کنگ گہتر ایں۔ چیزے نہ چیزے کنگی ایں۔ گڑا چے کنگی ایں؟ آئی چرت جت کہ انچیں کارے کنگی ایں ءُ انچیں چیزے منا سازگی ایں کہ منی شہر ءَ انگت نیست ایں۔ بلے منی شہر ءَ ہر چیز ءَ، کجام چیزیں کہ پش کپتہ؟ یک برے پدا ہمے سوڑگ ءَ بوت۔ بازیں فکر ءُ جیڑگاں ءُ شہر ءِ گرد ءُ سیل ءَ پد آئی مارت کہ منی شہر ءَ و ہر چیز است ایں، بلے اگاں یک چیزے کمی ایں، آ بت ایں۔ بزاں آئی شہر ءَ بت نیست ءَ ءُ دگہ ہرچی است ءَ۔ آئی ءَ فیصلہ کو کہ من جوانیں، برز ءُ بلند، مزن شانیں بتے ٹہیناں۔ آئی شہر ءِ زیباتریں ءُ سبزہ زاریں ءُ برزتریں ٹلے ءَ مزنیں درچکے کش ءَ کہ دگہ ہچ نیست ءَ، شت ءُ مزنیں سنگے ایر کت ءُ بت ءِ تراشگ بنا کو۔ ماہ ءُ سال گوستاں ءُ آ گوں ہمے سنگ ءَ بتے اڈ کنگ ءَ مشکول ءَ۔ داں یک روچے آئی مارت کہ اے بت تیار ایں۔ اے برز ءُ بلندیں، بارہ بندیں ءُ شیپگ پونزیں، وشرنگ ءُ ڈولداریں جنکی بتے ءَ کہ تیار ءَ۔ اے بت ءَ را بنی آدمی انچیں رنگے جتے کہ چو انسان ءَ بوت ءُ کسے ءَ اوں پجہ نیاورت کہ اے اصلی انسانے یا بتے۔ ایشی ءِ گور چو پل ءَ سرپتگ اتاں۔ پادانی شما گوشیگ ءَ بینگ پٹگ ءَ۔ ایشی ءِ لنٹانی شما انچیں بچکندے سہرا بئیگ ءَ کہ تیوگیں شہر ءَ چہ زیباتر۔ آئی ءِ چمانی تہا گوشئے امیتے ءِ دنیایے ءَ وتی باندات ءِ رژنائیں سپرے بندات کتگ ءَ۔ آئی بت چارت داں وت حیران ءُ ہبکہ بو کہ اے چی یے کہ من شر کت۔ آئی ءَ را بیسہ نیست کہ اے رنگیں ڈولداریں چیزے جوڑ بیت۔ آئی ءَ جیڑت کہ اے ڈولداریں بت کہ ادا ایوک بہ بی، جلوہ نہ داں۔ ایشی ءِ کش ءَ دگہ یک بتے ٹہیناں کہ بلے دو باں۔ آئی ءَ دگہ ہمے کد ءِ سنگے آورت ءُ دگہ بتے ءِ تراشگ بنا کو۔ ماہ ءُ سال گوستاں ءُ اے بت اوں تیار بو۔ دوئیں بت یکے دومی ءَ سک نزیک اتاں۔ دومی بت کہ تیار بوت، آ اے مردینی بتے ءَ۔ اے بتانی جوڑ کنگ ءَ پد آ سک گل ءُ وش بوت کہ نوں منی شہر ڈولدارتریں۔ ہما چیزے کہ کمی بوتہ، نوں سرجمیں۔ یک برے پدا آ وتی شہر ءِ سیل ءُ ندارگ ءَ در اتک۔ شہر سک مزن ءَ ءُ دیر بوتگ ءَ کہ آ گوں اے بتانی تراشگ ءَ دزگٹ بوتگ ءَ۔ آئی ءَ شہر ءِ سرجمیں سیل ءَ یک ہپتگے لگے۔ ہپتگے ءَ پد واتر ہما جاہ ءَ اتک کہ اودا آئی ءَ بت شر کتگ اتاں۔ داں حیران ءُ ہبکہ بی، سنگ ءُ سیاہ بیت۔ دوئیں بت ادا نہ اتاں۔ یک برے پدا تیوگیں شہرے گولت، داں اے بتانی ہچ جاگہ سوج نیست ءَ۔ آ جیڑگ ءَ کہ شہر ءِ چاریں کنڈ بند آں۔ شہر ءَ نہ آئی ءِ حکم ءَ ابید کسے پترت کن ءُ نہ کہ کسے در اتک کن۔ ہمے جیڑگ ءُ وسوساں گوں آئی ءَ را مرچی اولی برا کوچنڈگ ءَ گپت ءُ باگ ءِ سارتیں ساہگ ءَ واب کپت۔ آئی نزاں مزنیں ساہتے گوستگ ءَ ءُ چہ واب ءَ بست ئے کت۔ چم ئے پچ کتاں داں سیاہ ءُ تہاریں زندانے ءَ بندیگ ایں۔ آ جیڑگ ءَ کہ چی بوگ ءَ ایں؟ منی ہستی ءُ دنیا اے رنگ ءَ بدل بوان ایں؟ اے چونیں اسرارے ءَ من ءَ گپتہ؟ دمانے ءَ پد زندان ءِ یک دروازگے ءِ پچ بوگ ءِ توار بوت۔ زمزیلانی ژلک ژلک ءَ کسانیں رژنائی یے ڈمبان ءَ۔ دو کس آئی ءِ نیمگ ءَ پیداک ءَ کہ چہ دور ءَ آہانی دیم گندگ نہ بوتاں۔ نزیک ءَ کہ سر بوتاں داں تیوگیں زندان رژنا بوت۔ آئی اشاناں کہ دیست داں ہشک ءُ حیران بوت۔ چیا کہ اے ہمائی ءِ جوڑ کتگیں دوئیں بت اتاں کہ آئی ءَ وتی دستاں گوں جوڑ کتگ اتاں۔ نوں آئی ءَ را یات اتک کہ من اے بت ہما درچک ءِ کش ءَ جوڑ کتگ اتاں کہ اے درچک ءِ سارتی ءُ وشبوئی ہرچی ءَ بہ لگی، آئی تہا زند، عقل ءُ دانش ودی بی۔ بلے نوں باز وہد گوستگ ءُ لیب چرائی ءِ دستا شتگ ءُ اے شہر ءِ واہند ہمے بت بوتگ اتاں کہ وتی جوڑ کنوک ءِ ناما حاکمی کنگا اتاں۔ ہر چرند ءُ پرند ءُ ساہدارش وتی تابع جوڑ کتگ ءُ اصلیں واہند یک تہاریں زندانی ءَ انگت بند ءُ چہ پشومانی ءَ بش بش ورگا۔